السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ والذين كفروا أعمالهم كسراب بقيعة، كسراب بقيعة يحسبه الظمآن ماء حتى إذا جاءه لم يجده شيئا ووجد الله عنده فوفاه حسابه والله سريع الحساب۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج و قوم ءِ میر و منگہیں بچ و ملوکیں مات و گہار و مئے چک و اولاداں، ما شما وانگا اتیں، گندگا اتیں، ظلمات، روشنی، روشنیانی بحث گوست، تہاریانی گپ و بحث دیما کیت۔ الله نور السماوات والأرض۔ و ادا والذین کفروا، آ ایماندارانی بحث و خبر ات کہ اللہ ءَ وتی نور کہ نازل فرمائینتا و اللہ ءَ اے قرآن و اے نظام و اے شریعت کہ نازل فرمائینتا، زوروکانی آ حالت کہ نور السماوات، نور علی نور، يهدي الله بنوره من يشاء، رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله۔ و کافرانی گپ چی بی؟ نہ منوکانی۔ کفر ہمائیں کہ یعنی آ چیزی کہ حقیقتیں آرا چیر داں۔ حقیقت منگیں، قبول کنگیں، زورگیں و اے قبول کنگے بدلا قبول نہ کن۔ و حقیقت کہ روشنائیں آرا قبول نہ کن تو گوشی نا، تہاری۔ گڑا چے بی؟ والذین کفروا، آ کساں کہ کفر ءِ راہ گچین کرت، اعمالهم کسراب، آیانی عمل کہ کننتی و آیانی چہ اے عمل ءَ فائدہ و ثمر کہ گرنتی چیئے؟ کسراب، چو شیطاناپ ءِ پیما۔ سراب، عربی ءَ سراب گوشن، بلوچی ہم باز علاقہ سراب گوشن، غالباً ایدگہ زبانانی تہا ہم متداول لفظ سراب، مئے دمگ ءَ ایشرا گوشن شیطاناپ، کہ گیشتر گرمی ءَ یا روچ ءَ، سردی ہم بری بری گندگ بی، چہ روچ ءَ باریں قسمیں انچیں یک نوری چیزے زمین ءِ سرا کپی و چہ زمین ءَ یک باپی یا ہمے باپے پیمیں چیزے، واللہ اعلم، کہ اے کہ منعکس بنت چہ دور ہنچو جاہے کہ گوشے بلاہیں دریائے، بلاہیں آپے۔ و ہنچیں آپے کہ تچگا ایں، چول جنت، موجی چست و ایر بنت۔ نوں فرمان کن کہ آ کساں کہ کفر ءِ راہش زرتا، اعمالهم کسراب، آیانی عمل سراب ءِ پیما۔ چیا کہ آ کساں کہ ایمان قبول کرتت، آیانی مثال اے پیم نہ انت، لیجزیهم الله باحسن ما عملوا ویزیدهم من فضله۔ و ادا اعمالهم کسراب، کافرانی عمل ہمے سراب ءِ پیما انت کہ آ سراب کجا انت؟ بقیعہ، یک صاف و یک سیرگیں پٹ و میدانے۔ چہ کوہ، جنگل و کوراں گندگ نہ بیت، ہما صاف و سلہیں میدانانی تہا۔ گڑا اے چیز مارگ بی کہ او چونیں بلاہیں دریائے، مخصوصاً مئے ملک و علاقہ یاں کہ مئے پنجگور و پرومی درمیان یک ڈاکے ہست، ہشکیں زمینے، 45، تقریباً 40 کیلومتر دراجی انت و ہمیں کہ شاید پراہی انت، واللہ اعلم۔ اے عجیبیں ندارہ پیش کن چون وقتا۔ چہ کہ اے سر تنا سر نہ درہچے، نہ دارے، نہ لوگے، نہ جاگہے، چیزے، کسکیں چیزوک انچو مزن جاہ کایاں کہ تو گوشے بلکہ بلاہیں کوہے، ودا کروتی کسکیں چیز۔ چہ دور اگر مردمے پیداگیں، مردم انچو اندازہ جن کہ گوشے 10، 15 متر برزیں یک چیزے پیداگیں، باریں جنے، دیہے، جادوے چیے۔ پٹ میدان علاقہ یا اے سراب آپ چون بی؟ اے کافرانی عمل ہمے پیمیں۔ يحسبه الظمآن ماء، کہ تنگیں مردم اے آپ خیال کن۔ ہمے شیطان آپ ءَ، آ گوشی کو پدلیں آپ ءَ، تنا مرت وڑے بریں، تیز تیز ءَ بریں، زو بریں کہ اودا کہ سر بیں، تن درکے۔ آپ ءَ ورے۔ اے تگ و تاچ ءَ، حتى إذا جاءه، تا ہما کہ ہما علاقہ ءَ کہ آئی اندازہ ءَ اے آپ ادا ات، اودا کہ کیت و سر بی، لم يجده شيئا، دو ہچ چیز نہ گندی۔ ادا ہچ چیز نہ گندی۔ بلے دگہ کاری بیت، ہمے حالت ءِ تہا مری، ہمے حالت ءِ تہا خلاص بی، ہمے حالت ءِ تہا پدا دوبارہ زندگ کنگ بی، ووجد الله عنده۔ آپ ءَ و نہ دیستی، بلے ہمے زند و مرگی کہ ہمے پیم گوازینتی، اللہ ءِ دربار ءَ ضرور پیش بوت و ترا دیستی اللہ ءِ بارگاہ ءَ حاضر۔ گڑا فوفاه حسابه، اللہ ہم آرا آئی حساب ءَ سر پورہ ءَ گرگا ات و بزانت کہ اللہ باز زوت حساب گروکے۔ شما گوشے کہ انقدر انسان، یوکا اے زمانگا انسانیت ءِ تعداد اشکنگا 8 ملیارد انسان ایں، 8 ارب یا 8 بلین بگوش۔ گڑا اینکر حساب، سریع الحساب، حساب انسان تئی وتی بوتگاں، وت روئے شاہی میں دیما، تئی وتی فیصلہ بی۔ چویں مثال و مانند دنیا ءِ تہا ما شما بازیں دیستہ و گندے۔ ہمشہ وتی سد و سما و وتی خیالش بہ بیت کہ کفر ءِ انجام و عاقبت چی بیت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.